Karachi Hussaini thalassemia centre and blood bank پاران ٿيلسميا جي بيماري بابت سيمينار ڪوٺايو ويو، جنهن ۾ ڊائريڪٽر جنرل صحت doctor Taufiq Ahmed, doctor Javeria Mannan, doctor Sarfraz Jafri, doctor Muhammad Adil Shaikh ۽ ٻين چيو ته ٿيلسميا رت چوسيندڙ بيماري آهي، جيڪا اڪثر ڪري ڪزن ميريج ٿيڻ سان جنم وٺندي آهي، تنهن ڪري ٿيلسميا کان بچاء لاء شادي ڪرڻ کان اڳ رت ٽيسٽ ڪرائجي. هنن چيو ته ٿيلسميا بيماري سنڌ اندر وڌي رهي آهي پر ان جو هاڻ علاج ممڪن آهي. ٿيلسيميا فيملي مين انٽر ميريجز ڪي وجه سي پيدا هوتا هي ڪسي بي ڪزنز مين ڪسي گر ايڪ ڪو ٿيليسيميا ڪي هي اثرات هين اور وو شادي ڪرتا هي اپني فيملي مين جس مين دوسري ڪي ساٿ بي هي تو اس ڪي اولاد ڪو بي ٿيليسيميا نڪلتا هي تو ايڪ تو انٽر فيملي مين جو ميريجز هين اگر وو ڪرني هي مين يي نهي ڪهتا هون ڪي مت ڪرين ڪرني هي تو بهتر هي پهلي خون ڪي ٽيسٽ ڪرا لين ڪي ايسا تو نهي ڪوئي پهلي سي ٿيليسيميا ڪي ڪسي بيماري مين مبتلا هين. بلڊ ٽرانسفيوژن هي اور اس ڪي ساٿ ڊائگنوسٽڪس ڪي فيسلٽيز هين تو يي بهت ايزيلي ايڪسيسبل هي اور ان ڪو سهوليات بهت ايزيلي ملين گي. ان موقعي تي D G health heat stroke تي ڳالهائيندي چيو ته. سنڌ گورنمينٽ ڪا پريپيئرنيس پلان هيٽ ويو ڪي حوالي سي بڙا اسٽرانگ هي ايسا نهين هي ڪي صرف جناح هاسپيٽل هي اور جهان اس مين هي ته سنڌ گورنمينٽ ڪي جتني ڀي سيڪنڊري هاسپيٽل تمام الرٽ هين. ٿيلسميا هڪ موذي مرض آهي، جيڪو اڪثر ڪري پنهنجي مٽيء ۾ شادي ڪرڻ سان ٿئي ٿو. تنهن ڪري شادي ڪرڻ کان اڳ جوڙي جو رت ٽيسٽ ڪرائڻ ضروري آهي ته جيئن اهڙي مرض کان ايندڙ نسل کي بچايو وڃي. ٿيلسميا بابت سيمينار ڪوٺايو ويو. سيمينار ۾ ڊاڪٽرن جو اهو چوڻ هو ته ٿيلسميا کان بچڻ لاء ڪزن ميريج ڪرڻ کان اڳ ان جي ٽيسٽ ڪرائي وڃي. ڪئميرا مين ارسلان سان گڏ Abdullah Solangi, Sindh T V news, Karachi.